جی ہاں، بڑی عوام دی محبت ہے، ایں عوام دی وجہ کوں۔ وقت علی۔ جناب دے چینل کوں لائک کرو۔ دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بخت علی تے اڄ دا مزیدار تے نواں جیہا ولاگ کریندے ہیں شروع۔ اڄ دا ولاگ کافی مزیدار تھیوݨ والا ہے۔ اڄ دی ویڈیو دے وچ ولا اساں خضر بھائی نوں، ساݙا سفر جاری ہے۔ اساں ولا اڄ خضر بھائی کول ویندے پئے۔ میݙے نال ہے عمر خان، کیا حال ہے؟ ٹھیک۔ خضر بھائی نال ملاقات تھیندی پئی نا؟ جی ہاں۔ انشاءاللہ اڄ ملاقات تھیندی پئی۔ ایں خوشی دے وچ ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ لیہ شہر پہنچ چکے ہیں۔ اتھوں بݨویندے پئے مٹھائی خضر بھائی واسطے۔ ایویں بندہ ویندا پئے ملݨ، خالی ہتھ تے یار نہ ونڄے۔ اتھوں سامݨے اس بیکری توں بݨدی پئی ہے ساݙی مٹھائی۔ دکان توں گھن چکے ہیں تے ہݨ ڄلدے پئے سدھا خضر بھائی۔ بڑی خوشی تھئی خضر بھائی دے ڈیرے تے آ کے۔ اللہ پاک انہاں کوں خوش رکھے، وسدا رکھے۔ اے ساری لکی وے خضر بھائی دی، سامݨے گݙی کھڑی وے، ݙیہدے پئے وے۔ اے خضر عمر دا سوئمنگ پول پیا وے، اے خضر عمر دا ایݙو پلاٹ وے۔ ٻہوں الحمدللہ ٻہوں پیارا ڈیرہ بݨایا ہوئے نے تے ٻہوں پیارے اور سادے لوگ ہن یار، سادے، فل سادے، محبتاں ونڈاوݨ والے ہن۔ اللہ خوش رکھے۔ لو you خضر بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے ویرا جی؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر۔ جی ہاں، سرائیکی۔ سرائیکی تے بابا اپݨی مادری زبان ہے، سرائیکی اچ تے ول پوزے ݙیوݨ دا ݙا ہی سک ڈھیر۔ تے خاص کر اس بندے دے ساݙے علاقے اچ بڑے فین وے۔ تے خضر بھائی، اے آف کیمرہ توں ڳالھ نہیں کیتی، ہر یوٹیوبر دا ہیٹر ہوندا، تہاݙا ہیٹر کونی۔ میں ساݙے علاقے دے وچ جتنے میرے کوں دوست ملدے ہن، او آہدن خضر بھائی دی کم کر۔ اللہ دی رحمت ہے یار۔ جی ہاں، بڑی عوام دی محبت ہے، ایں عوام دی وجہ کولوں تاں اساں بݨے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عوام دی محبت ہوندی ہے تاں بندہ ہک گراؤنڈ لیول توں تے جناب دے چینل کوں لائک کرو، فالو کرو، ٻیا کیا شے ہوندی ہے؟ سبسکرائب، کمنٹ شمنٹ، پھاکے پھاکے۔ ٹھیک ہے سائیں؟ ٹھیک ہے۔ راضی ہو، خوش ہو؟ وسدا رکھے، اللہ خوش رکھے، تہانوں وسدا رکھے۔ کافی محبت ݙتی ہے خضر بھائی ہوݨی، اساں انہاں دا شکر ادا نہیں کر سڳدے۔ ٻہوں اچھے انسان ہن، فل سادے۔ مہربانی سائیں۔ اللہ پاک، انسان دے فیس ٹو فیس ملاقات تھی ونڄے، پتہ لڳ ویندا ہے انسان کتنا سادہ ہے، کتنا اچھا ہے۔ اللہ پاک انہاں خوش رکھے۔ اساں دا تک پتے بابا ملنگ بندے ہیں، جی ہاں، فقیر آدمی ہیں۔ ملنگ ہن، فل ملنگ ہن۔ چلو، خوش رہو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ بس زیادہ تعریف نہ کرو، میکوں شرم آندی ہے۔ شرم نہیں آندی یار۔ تعریف دے لائق جیڑھا بندہ ہوندے، اوندی تعریف کرݨی حق بݨدے، کیویں ملک صاحب؟ صحیح ڳالھ۔ تہاݙے ہݨ استاد ہن، تساں انہاں دی عزت کیتی کرو۔ جی۔ بڑا اساں سمجھدے ہیں اس چیز نوں۔ تساں ایڈیٹنگ شیڈیٹنگ تاں کون وے کریندے، اساں اس چیز نوں سمجھدے نہیں، آلریڈی بڑی عزت کریندے نے یار، انہاں کوں ݙسݨ دی ضرورت کونی۔ اللہ انہاں خوش رکھے، بڑا اوکھا کم ہے اے۔ کیوں جی عثمان بھائی؟ بالکل سر، اساں پہلا فین ݙیہدے پئے ہیں بخت علی۔ بخت علی، ہے نہیں؟ کیونکہ میں جی دلوں چاہتا ہی کہ خضر بھائی نال ملاقات کرݨی۔ جزاک اللہ سائیں، خوش رہو، آباد رہو۔ بھائی دے چینل کوں سبسکرائب کرو، ویڈیوز کوں لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو۔ لو you خضر بھائی۔ ساریاں نال ملاقات تھی ڳئی۔ خضر بھائی ہوݨی ٻیٹھے ہن تہاݙے سامݨے۔ اے خضر بھائی ہوݨی دا بھائی ٻیٹھے، اے عثمان خان انہاں دا ایویں سمجھ پاوا وے۔ ٻہوں اچھی ایکٹنگ ہے ماشاءاللہ ایندی۔ اے خضر بھائی جیڑھا تساں ٻولدے وے، اے تساں اساکوں اوریجنل ٻول کے ݙکھا سڳدے وے، جیویں تساں فنی ویڈیو دے وچ کوئی ڈائیلاگ ٻولدے وے؟ میرا بھائیا خاص آہدا رہندے۔ سکرپٹ ہوندی ہے نا، او اوندے مطابق ڈائیلاگ ہوندے نے، او والی چیزاں نہ نہیں بݨ سڳدی۔ اچھا، اچھا۔ سیٹ اپ تے بندہ کھڑا ہوندے نا اس ٹائم۔ اچھا۔ اچھا، اے کݙاہیں تہاکوں شوٹ کریندے ہوئے اپݨے جیڑھے ٻیٹھن، اے سارے ٻیٹھن، میں آپ ہی سوشل میڈیا تے ورک کریندا، تہاکوں انہاں تے کوئی ایہو جیہا کم کیتا، غصہ آئے بھئی اے تساں نائی لفظ ٻولݨا تے اے ٻولݨا؟ اے تاں چلدا رہ ویندا۔ ہاں، غصہ بندے، جی، جی، بندے غصہ آوندے۔ انشاءاللہ ساݙے بکھر چکر لوائے، بھرائی ہوݨ نال ضرور محبتاں ونڈیسوں۔ تساں وی کم کرݨے، اساں وی سفر کرݨے، ساݙا سفر اچھا تھی ویسی کیونکہ بھائی ہوݨ نال محبت مل ڳئی ہے۔ جزاک اللہ، جزاک اللہ، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ جی، جی، ٹک ٹاک بݨا گھنو، ٹک ٹاک بݨا گھنو۔ تے ہور تہاݙی طبیعت وی ٹھیک ہے؟ اے ماشاءاللہ خضر بھائی دے پرسنل کیمرہ مین ہے، جیڑھیاں ویڈیو ݙیہدے وے، جنہاں دا رزلٹ ݙیہدے وے، انہاں دا پاوا کھڑے، ماشاءاللہ۔ ماشاءاللہ بھائی ہوݨی ہݨ تاں خوبصورت ہی تھی ڳئے، ٹوپی کر کے تھی، الحمدللہ۔ ٹھیک ہے، بݨاؤ۔ محبتاں دا شکریہ۔ تے تہاݙا قیمتی ٹائم تساں ݙتا ہے، اتنے ماشاءاللہ سارے ٻہوں وݙے سٹار وے، اینکوں سمجھو تے جپھی پا کے ݙیو۔ ٹھیک ہے بھیا، محبتاں دا شکریہ، اللہ خوش رکھے۔ ٹھیک ہے مولوی صاحب، سارے ویوراں کوں کیا آکھݨا چاہسو؟ آخری تے سے جو آکھݨا ہے، فالو کرو، کمنٹ۔ اچھا، ٹھیک ہے، اللہ خوش رکھے، وسدے رہو۔ ٹھیک ہے، چلو بھیا، تے خاص کر تہاݙیاں محبتاں دا شکریہ، انشاءاللہ۔ بڑے سانوں لال ہوݨی، اے ٻہوں اچھے ہن، اخلاق بڑے، خضر بھائی دا ڈیرہ وے، سانوں سپیشل روانہ کرݨ آئے۔ اساں اچھے نہیں، بخت علی بھائی۔ جی ہاں، جی ہاں۔ بندہ جیڑھا آپ اچھا ہوندے، اوکوں سارے اچھے لڳدے۔ جی ہاں، جی ہاں۔ تہاݙیاں محبتاں دا شکریہ۔ خوشی تھئی ہے بخت بھائی تہاکوں مل کے۔ اللہ خوش رکھے۔ انشاءاللہ ٹک ٹاک تے تاں ہݨ ݙیکھسو رہندے، یوٹیوب تے وی لوگ اکسی ݙیکھسو رہندے۔ اللہ حافظ۔ اچھا، اللہ حافظ۔ تہاݙیاں محبتاں دا شکریہ، انشاءاللہ محبتاں یاد رکھسو۔ اللہ حافظ۔ اللہ ویور خضر بھائی دے ڈیرے تے ملاقات کیتی سے، ٻہوں عزت ݙتی نے یار۔ اللہ پاک انہاں خوش رکھے، ہسدا وسدا رکھے۔ اے وے ڈیرہ۔ اللہ حافظ خضر بھائی، اللہ حافظ۔ تے عمر چلیے؟ مزہ آئے؟ ٹھیک ہے، چلو۔ ویور ٻہوں مزہ آئے، خضر بھائی نال ملاقات کر کے، جیڑھے آہدن نہیں ملدا، نہیں ملدا، اے خضر بھائی مل ڳیا۔